سن آن کیمین دیندن دؤنوب کی، بونون دا اؤزونون آیری بیر مسئله‌سی وار، سن آنین نه جور اولدو دیندن دؤنوب، سونرا یئنه قاییتدی. بو آیری بیر فلسفه‌دیر. عشقه سوزان هاردادیر؟ آمما آخیرین یئنه عاشیق حسین اوخویاجاق. ائللریمیزین، ائشیدنلریمیزین ساغلیغینا. ساغ اولون. ائله بسم‌الله دئییردیلر بلی.